علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ جمعے دی ݙیہاڑ ہے، پہلے یعنی کہ جمعہ مبارک ہووے سارے دوستاں کوں۔ تے الحمدللہ اڄ پاݨی لئی کھڑے کپاہ کوں۔ تے اللہ خیر کرے، اڄ موسم وی ٹھیک ہے، ہوا شوا چلدی کھڑی ہے، سوہݨی ہوا چلدی کھڑی ہے۔ اڄ گرمی اتنی ہک تیز کوئی نہیں، ہوا بڑی بہترین گھلی کھڑی ہے۔ فی الحال تاں گرمی ہے کوئی نہ، باقی اللہ خیر کریسی۔ تے ویسے موسم ٹھیک ہے۔ کھاد اتھے آ رکھی سے، بالٹی وی آئی پئی ہے، کہی وی آئی پئی ہے، لیکن اس پاسے پاݨی لڳا کھڑا ہے۔ تے لیکن ڈرم ساݙا کھاد دا او ہے، اتھے لڳا پیا ہے وگھے دے کول۔ او پتہ کرینے، یعنی کہ امید ایویں ہے پاݨی ڈرم وچ ختم ہو ڳیا ہوسی۔ او اتھے چا آسوں، اتھے آ رکھیسوں تے ول جیڑھا ہے پرلے کیارے دے وچ پاݨی لیسوں۔ لیکن ہوا تیز نہ چلے، ہوا تیز چلی تاں ونواݨاں دے منڈھ پولے تھیسن، ونواݨ ڈھہہ پوسن۔ تے اے وی ہے، لیکن ایویں ہلکی ہلکی ہوا چلی رہ ونڄے نا، او ٹھیک ہے۔ تے اگر زیادہ تیز ہوا چلی تاں صاف ظاہر ہے ٻوٹا یعنی کہ نا او منڈھ اوندا پولا تھی ویسی، تے او ٻوٹا صاف ظاہر ہے ہک سائیڈ تے یعنی کہ ڈھاوݨ لڳ ویسی۔ اللہ خیر کریسی، اللہ دے کم جیڑھے وی ہوسن چنڳے ہن، بہترین ہن، اللہ دی رضا تے راضی راضی ہیں۔ تے اڄ جوان ہک ہے نا، او کݙاہیں کم آئی، پتہ نہیں ہوں پاسے نکل ڳیا۔ اوندے استاد دا کم ہے، اوندے استاد the phone آئے بھئی اڄ حسن شاہ کوں میکوں ݙیو۔ میں آکھیا چلو کوئی مسئلہ کائنی بھئی تساں لے ونڄو، لیکن میں آکھیا میں آپ ہی گزارا کریساں، لیساں پاݨی۔ تے ہاں یار، لائٹ چلی ڳئی آئی۔ ہاں۔ ݙاڈھی گھر آلی؟ چلو بند کرے۔ اچھا چلو ٹھیک ہے، ہݨ او ٹیوب ویل انہاں چلائی کائنی چلائی؟ لائٹ آئی کھڑی ہے، میں فون کیتا ہے۔ میں فون کیتا ہے، لائٹ، ہک تاں ساݙے کول لائٹ ساکوں خراب کیتی کھڑو۔ ساݙے کول 1 گھنٹہ لائٹ آندی ہے تے 1 گھنٹہ چلی ویندی۔ تے جیڑھے بل ہن او دماغ بھنوائی کھڑن۔ جیڑھے بل ہن او بڑے بل آندے پن۔ بندہ ݙیکھ تے بندے دا دماغ شارٹ تھی ویندے، بھئی بندہ کرے تے کرے کیا۔ لیکن ہݨ مجبوری ہے، ہݨ لائٹ توں بغیر گزارا وی تے کوئی نہیں، لائٹ توں بغیر گزارا نہیں تھیندا۔ ہݨ فصل تاں پکاوݨی ہے، پاݨی تاں لاوݨا ہے، لیکن ڳالھ اے ہے جنہاں نے خرچہ کیتے، سولر پلیٹاں لوائیاں نے، او فائدے دے وچ ٻیٹھن۔ تے اساں ہی تانگھ اچ ہیں، اللہ پاک ساکوں وی فرصت ݙیسی، فرصت ݙیسی، جیب اجازت ݙیسی تاں اساں لویسوں سولر پلیٹاں۔ لیکن ہݨ کیا کروں، مجبوری ہے۔ لیکن او کیا کرن، او کیا آکھن، ہاں، ہک شعر لکھا ہوئے، جی تو چاہتا ہے سب دنیا خرید لوں، لیکن جیب کہتی ہے بکواس نہ کر۔ حالی ساݙا کم ہی اوہو تھیا کھڑے، جیب آہدی حالی بکواس نہ کر، حالی پیسے جو کائنی، لیکن مجبوری والی ڳالھ ہے، کیا کروں ول۔ آ بھئی ڈرم۔ لیکن خرچہ ڈھیر تھیندا نا، خرچہ نارمل تھی ویا تاں ول تاں ہائی۔ حالی جیویں آہدن تقریباً ایہو ہی کروں، کم از کم 10 توں 12 لکھ روپیہ ہووے تے ول اے سولر پلیٹاں والا تے اے سسٹم جیڑھا نا تھیسی۔ حالی جیویں آہدن کپاہ ساتھ نہیں ݙیندی پئی۔ پچھلا سال جیڑھا اے او دریا لے ڳیا، اوندے توں بعد ول جیڑھا اے اپݨا کݨک ساتھ نہ ݙتا، کݨک دا یعنی کہ اے مسئلہ بݨ ڳیا۔ تے ہݨ ݙیکھو اللہ خیر کرے، کپاہ وی واہی کھڑے، تلی وی ہے، اللہ پاک رنگ لا ݙیندا ہے۔ کوئی اللہ پاک سوہݨا کوئی چار آنے ݙے ݙیندا ہے تاں ول صاف ظاہر ہے کوئی نظام بݨیسوں، لیکن ٻئے وی معاملات ڈھیر ہوندن، ہک اے تاں نہیں۔ ہمسائے گھاہ شاہ وڈھی کھڑن تے پنجارو تے لݙیندے پین، سپیشل اے پنجارو آئی کھڑی ہے۔ لیکن میں پچھاں آیا پاݨی کوں چکر لاوݨ واسطے، پاݨی میݙا لڑھدا پیا ہئی، ہیں وجہ توں میں آ ڳیا پچھاں۔ میں آکھیا پاݨی کوں چکر لاواں، لیکن پاݨی لڑھا کھڑا ہئی تے اے ساہ چڑھا کھڑا ہے، لیکن پاݨی ڈھیر لڑھا کھڑا ہئی۔ تے مسات میݙے پتہ کیا آہدے پین، او آہدن بھئی گھاہ دی تیکوں ضرورت ہے تاں اے سݙیندا میں انہاں کوں مسات، ہمسائے ہن نا، مسات سݙینے۔ او آہدے پن گھاہ وڈھݨا ہے وی، تیکوں گھاہ دی ضرورت ہے، تاں بھئی آ گھاہ وڈھ گھن۔ میں کہیا یار حالی تاں میں پاݨی لئی کھڑاں۔ اے میاں، بھلا آ ونڄاں۔ چلو ٹھیک ہے۔ او آکھے نے چا تے ہݨ ڄݨا ݙرے کھڑے نے، او آہدن کوئی نہ۔ میں، اچھا مہربانی آہدے، ٹھیک ہے بھئی، یعنی کہ وڈھ گھنو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تقریباً ساݙے یعنی کہ نا کپاہ توں ٹیوب ویل کم از کم 6 کلے یعنی کہ 6 ایکڑ دور ہے۔ تے پاݨی سفر دا ہے۔ او پاݨی اتھے کر گھٹ تھئے، لائٹ چلی ڳئی ہے نا۔ ول ہیں پروں بھڄے میں کہ لائٹ چلی ڳئی، ٹیوب ویل چلاؤں۔ ول صاف ظاہر ہے جیکوں کال کرو نا، کوئی چلائیندا، کوئی نہیں چلائیندا، اپݨے ہر کوئی کم دھندے اچ مصروف ہویا۔ او ول بھڄے آ تے ٹیوب ویل چلائی سے۔ ٹیوب ویل چلا تے ول باقی ٹیوب ویل the visit تہاکوں کراواں، لیکن ڳالھ اے ہے، ٻال ٻیٹھے ہن انہاں دے، ول مناسب نہیں ہوندا، اچھی ڳالھ نہیں ہوندی۔ ایں چیز کوں ساݙے علاقے والے نا برا محسوس کریندن۔ کیوں ساݙے اتے او ڳالھیں کریندن، اساں ویڈیو وغیرہ بݨاؤں، او کہندن اے پاگل تھئے ودن، اے ہے او ہے، یعنی کہ ڈھیر ڈھیر ڳالھیں کریندن۔ ایں وجہ توں میں نہ تاں تہاکوں ٹیوب ویل the visit کراؤں ہا، لیکن ٻال ٻیٹھے ہن، مجبوری آئی، نہیں کرائی۔ بس او یعنی کہ اساں اپݨا پاݨی، ݙاڈھی گرمی مچی کھڑی ہے۔ سویلے ہوا تاں آئی ہݨ، لیکن ہوا ہی کائنی، بالکل بڑھک تے کیویں، بالکل گرمی ہے۔ بس ایویں پاݨی بھڄایا بھڄویا ایسے ونواݨے جلدی اچ ایہو کیتے سے، اتوں جمعے دا میں کہ ٹائم آ ڳیا، بھڄوں جمعہ پڑھوں۔ تے بس ول جلدی ٹیوب ویل بند کیتی سے، ٹائم تھوڑا ہائی۔ تے ہݨ کلھا بھڄدا وینا، ساہ چڑھا ویندا ہے۔ دھپ بڑی تکھی ہے، ݙیہدے پئے سو پنگھر پاݨی تھیا وینا۔ میں کہ پہلے جمعہ پڑھ گھنوں، تے پاݨی تاں ول وی لڳ ویسی، کوئی ڳالھ نہیں۔ میں کہ ݙو ترے ݙینہاں وچ ول پاݨی لا ݙیسوں ونواݨا کوں، اللہ خیر کریسی۔ اللہ پاک بارش ݙے ݙتی تاں ٹھیک ہے، نہ ݙتی تاں ول وی ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی۔ ول پاݨی لا ݙیسوں، میں کہ کوئی ڳالھ کائنی، لیکن جمعہ ضروری ہے بھائی۔ تے میں کہ جمعہ پڑھ گھنوں تے ول جیویں ہوسی۔ سارے دوستاں کوں جمعہ مبارک ہووے۔ تے بس سپیڈ ماری وینے، اللہ خیر کرے، پڄ ویسوں۔ لیکن موٹر سائیکل تے ناسے ویندے، کیوں گرمی ݙاڈھی ہئی۔ او ٻاہر کھڑو نا، موٹر سائیکل دی سیٹ بڑھک ونڄے ہا۔ واپسی تے ول ڄݨا نا، او تکلیف تھی ویا۔ ایں ویسوں جو سہی، پیدل ٹرسوں، ڳالھ ہے کوئی پنگھر لاسی، کوئی فائدہ ملسی نا۔ ایں تاں کائنی یکا بندہ سواری کوں بھڄائی رکھے۔ میں کیمرہ بند کریندا پیاں تے ہݨ مسجد وچ پڄݨ والی ڳالھ کروں۔ بادل سچی تہاکوں چیک کراؤں۔ بادل، بادل ݙٹھے وے، لیکن ہوا کائنی۔ آ ڳیا، جناب مسئلہ پیش آ ڳیا، تاں غریب میں سݨا لنگر کیویں پکاؤں؟ خواجہ قمر الدین سیالوی اپݨے پیر دے کول چلے ڳئے۔ فرمایا، کیویں کروں سئیں، اٹے کھلڑے۔ الحمدللہ جمعہ پڑھ گھدے سے۔ ہوا آئی جو مسجد ٻاہر نکلے تے کوئی ہلکی ہلکی ہوا وی چلݨ پئے ڳئی۔ چلو الحمدللہ ایہ کافی ہے، جمعہ تاں پڑھ گھدے سے۔ خیر نال واپسی ہݨ گھراں نوں ویندے پئے ہیں، واپسی پڄدے پئے ہیں گھر۔